ݙکھیس، ݙکھیس۔ السلام علیکم دوستو، میں ہاں ملک محمد زین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک زین آفیشل۔ دوستو، امید کریندا کہ تساں وی ٹھیک ٹھاک تے فٹ ہوسو۔ جنہاں دوستاں نے چینل سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کرن تے ویڈیو کریندے شروع۔ دوستو، اڄ میں ویندا پیاں ہک گھر دے وچ ہک پستہ گلر رہندے، پستی گلری رہندی ہے تے او ہر بندے کوں تنگ کریندی ہے۔ انہاں دے گھر ونڄ تے پہو نا تے انہاں دے گھر کوئی جانور چھٹ ونڄے، اونکوں کھٻڑ چوں پکڑ تے آ تے ٻدھیندی ہے۔ اڄ ونڄ تے اوں پستی دی اساں اصلیت تہاکوں ݙکھلیندوں کیا ہے۔ میں تے ملک نادر ویندے پئے سے۔ نادر جیڑھا پستی کوں ونڄ تے چھیڑیسے، اوندے نال چھیڑ چھاڑی کریسے، ایں گھر دے وچ رہندی ہے۔ تے او جیویں دے پچھوں بھڄسے، اساں اونکوں ݙیکھسوں کہ سݨیا ویندے، ایندیاں تعریفاں وݙیاں تھیندیاں پئین۔ ہک تاں بندہ آئے تے ایندا ریٹ لا ڳئے 45,000 روپیہ، ایں گھر دے وچ رہندی ہے پستی۔ دوستو، اے پستی تہاکوں نظر آندی پئی ہوسے، اے پہلے ملک دانش ݙے ہئی، ہݨ اے جیڑھی ملک مرسلین ݙے والا ہی ہے۔ پستی وݙی ڈینجر ہے۔ اے رات دا چوریں چکاری تھیندے نا اکثر علاقیں دے وچ، تاں اے چوریں دے دونہے کڈھ ݙیندی ہے۔ گیٹ بند ہے تے اساں ݙوجھی سائیڈ توں دروازے ہوں سائیڈ توں آن تے ݙیہدوں۔ دوستو، اساں چھپ چھپ تے ویندے پئے سے، ݙیکھ۔ وݙی دلیر پستی ہے، ݙیہدوں کیا پتہ دیوار ٹرپ آئے، ٹرپ آوے۔ میرا تنگ کیتی کھڑے ہر بندے کوں۔ پستی دوستو ݙر ڳئی، لڳدے آ جو ہتے ݙو بندے حملہ کر ڳئے میرے اتے آ تے۔ اے ملک مرسلین دی پستی ہے، پہلے ایندا جیڑھا قبضہ ہا ملک دانش دا ایں پستی تے۔ اے اتنی چالاک ہے، اگر اے ٻکری چھٹ ونڄے نا کوئی، تاں اے پستی ونڄ تے اونکوں پکڑ تے قلعے تے آ تے نال کھٻڑ رکھ تے ٻاہر آندی ہے۔ اے پستی ہے دوستو۔ لیکن اڄ اے پتہ نہیں غریب بݨی ٻیٹھی ہے، پتہ نہیں ہوا ہے، سردی لڳی ٻیٹھی اس لڳدے۔ پنجرے دے نال پستی کوں ڈھک، جیویں تنگ کریندی ہے، ڈھک پستی کوں۔ ڈھکینس، ڈھکینس، ڈھکینس۔ ڈھکینس، ڈھکینس، ولا، ولا، ہک ٻی ٹرائی مار۔ مال ٻیٹھے رو ݙیکھی۔ ڈھکینس، ڈھک ݙیویس، ڈھک ݙیویس، ڈھک، ڈھک، ڈھک۔ ݙردی ہے یار، پستی ݙردی ہے یار، کم خراب تھی ڳیا۔ چھوڑ یار، نہ کر، تنگ نہ کر یار۔ اے پستی نویں نویں۔ اے نہ، اے تاں لیلا ہے، لیلا ہے، راجن پوری لیلا ہے۔